بخمينا يكبر كم تقوما على الفرنسا بخمينا يكبر كم تقوما بالزرزر أقربوا المسحة اتصادم هذا كله ناي بيهر هاجر زبلوين أقيمو جكذا سويسرلاند حجتنا بيهر هاجر زبلو أبجرمن جرمناويننا وجرمناوين وكل لنا أبكيلان كمو فرنسا هو بينيس كمو داوليوم أقيمو من زخكول كله كلا حكتا كله زخكول كله بزح سبع سبيكم بزح سب كم سجل كيرامين نابنت زم أيهداويان أبتيجيتي بوتاي خوم بوتاس مزير خوم كاب هاجر ناب هاجر كاب كفعي ناب كفعي نقص عليهم زمان غيره مثل الشعار جرمن هتلر معلوم هو يزناي أيهود فتيو العيش تشتغل سكازيفو لحال أوروبا نتبع لهم زفوت أورو شكر مفتوح قانون إسرائيل بحالات رائمهم شكر كاب عدم كم زوج غيرهم زخون وين تايكي مسألة أو أرزو كورسس تزلهم هاجرات قانون حلوازي ببهر عينتهم ويمان يجيب لك إذا تايليهم نيشن زبالكال ناشناليتي زبالكال بهر لسمي أو أفريقيا نخوم كومان أو أفريقيا هاجرات كومان كلها سنين حماسي هاجرات كومان كلها فريجي معي مومن حمش زخون هاجرات تنكلي إنجليز وبريطانيا فرنسا إيران عنا زغمت بلجيم جرمن كان قال هاجرات بورتغال كان قال هاجرات شتيش هاجرات كان بمنتا عالم ما أفريقيا هاجر مقام منا بشكون فليس برنتلو ناي أبيسيناي صحيح كيف يعني برازيلنا هذه كتامون دالماي نيجي أقيموان كيف صوهم كله شو نايجر مستفاد عليه المعرب تسعة مليون يقيموان أمد بوجن سمين مستيلان تفارين دومنا إيرتران ناي أبيسينيا أبتكزي إثيوبيا هيجي حمديتو بوجن معرب السودان ناي سنجليز تفارين بوجن تحتي نسبة كينيا زلون مس إنجليز بوجن معرب مس فرنسا تفارين يقيم واحدة أبتارك كتير خلقها إنفاق كلمي إثيوبيا قمان إيرترا قوم مهنا تيلان أقدموتي إيرترا سيد حازي دعرزنا حاجوا جلز بلو بدعري تي زغزح خفال نايلوم إثيوبيا منالك حزبه بزغي بتكلم أب تماس السنة عملتها أبشحن شمونتي بيتم تسعتين تدخل لنا هاجرات أفريقيا ويمن أجل ناشي عامل كتشي عامل سلسلة شع قوم تبارك نقرأ يعني كلمي بيتن سالسان حموشين عملت هاجرات بحارة أفريقيا نورد سلطانيات نيرو معباريات نيرو هزبتات نيرو إثيوبيا ناي أبسن زبلو نيرو فارتنا أبسن زبلو ناي إثيوبيا همانا يكونن تزغزح فالو أب سميناو أب غلقفال سميناو إثيوبيا تجراي أب إيرتران نحسك خاون لعلي سخيز نواري ناي إثيوبيا مكتوبلو فايتخنا أبانا ناي أدوليس نبلو سلطاني رو لكن ناي أدوليس سلطاني كوكو أب سناي رومي إيرترا لندر ناي إيرترا فتوليتها مانا أدوليس أم كله نصف خونة دوباتين ورم حياة نوسنيو نابزت بفراي أبكي مزحف كل سخالة بزعبة مننت نويح السحفاو حالة أبز حالة وانا تصبي كنت هونكم منتي تدرواي زلنتي رتراو دلز بحال بالو زرواز الرميرو مننت زخون يكون بوبو ويبديو تولدي ناي رترازلو يرفعو مننت له زينت في الإسرائيل زينت نتاع تقومت هاجر أبعزلو سبات يوم زيكا أبانا حيث شعرت بهرا كلنا شعرت بهرا قومر أكدو نتانا إيرترا زيكنا زوموا زوموا زسرقوا جعل هاي سبات منو زي إسلامي زي ودخساي قوم زبالنا قرت كبرايتنا عند هاي حانتي نيش اللي خفال
كمان كابتي إيرترا زيكنو زوم دارت فريجينيكا إيرترا بارادريل كابتي إيرترا زوم دوبات سجيكا فور فريجينيكا بوموكي نايتو بكتاتي سنت زتعاس هي كمان على زنتاي بروبلم ولا في حالة غروا جزاء عصرنا احنا يلو 5 كيلو بزح زربات زرب انت عصر نبناي اليوم تايم على الجوب ኢትዮጵያ ተቆምዶ ተሰውሎ ማለት ስለዚህ ኢትዮጵያ ተባለ ሀገር አይቶልኛ አይሐስቡልኝ አይቶልኝ ምክንያቱ ዓቢ ችግር ዘለዎም ምስ ሶማሊያውያን ሓደ ክፋል ናይ ኦጋዴን ዝበሃል ዝነበረ ሃረር ዝበሃል ዝነበረ ቀደም ናትና እዩ ናይ ሶማልያ ኣምፅኡ እሱ ታጋይ ኣይርክቦም እዩ ካልእ ሓደ ግዜ ኤርትራውያን እንታይ ብሎም ከሰራ ናይ ኤርትራዊ ብሎም ገለ ሓክምት ኣለዎ ምክንያቱ ከሰራ ኣብቲ ናይ መጀመርያ ግዜ ጣልያን ሒዝዋ ነይሩ እዩ ኣብቲ ኤርትራ ዝበሃል ኣትዋ ነይሩ ግን ውዕል ክፈራርም ከሎ ምስ እንግሊዝ ከሰራ ንእንግሊዝ ሂቡ ገዲፉሎ ሕጂ ንብሎ ንሕናይ ገይሩ ክብራ ይኽእልና ምክንያቱ እንተ ዳሕማ ጀሚርካ ትኻልእ ለዋት ኣብ ሕጋውነት ኣይከልዎን ስለዚ ንሕና ፍኮርስ ከምኡ ዓይነት ሽግራት የብልና እቲ ዘሎና ይኣኽለና እዩ እቶም ኣነ መንነተይ ትግራዋይ ዜግነተይ ኤርትራዊ ዝብሉ ቀላል መልሲ ኣነ ዝቦም እንታይ እዩ ሓደ ከምኡ ዝበሃል ነገር የለን ምክንያቱ መንነት ትግራይ ዝበሃል መንነት የለን ሃገር መልክዕ ዝቆምት ትግራይ የልና ኣትሊስት ክሳብ ሕጂ ስለዚ ክሳብ ዘይላ ግዜ ናይ ትግራይ ዝበሃል መንነት የለን ግን ትግራዋይ እንድሕር ኢልካ መንግስቲ ኤርትራ ዜግነትካ ምታሕቲገካ መሰል ኣለዎ ምክንያቱ ዜግነት ኣይደንቲቲ ዝወሃበካ ብፍቓድ ናይ መንግስቲ እዩ እዚኣ ከስምረላ ዝኾነ ይኹን ዜግነት ሬጅስተር ወይ ከዓ ዝተመዝገበ ኣባልነት እዩ ፓስፖርት ክልወስድ ትኽእል ታሴራ ክትወስድ ትኽእል ዜግነት ናይ ኤርትራ ስለ ዘለካ ኣነ ዜግነተይ መንነተይ ኤርትራዊ ኮንኩ እንተኢልካ እታ ዜግነቱ ክስሕባ መሰል ኣለዎ መንግስቲ ኣነ መንነተይ ኤርትራዊ እትልካ መንግስቲ ይኹን ዝኾነ ይኹን ኣካል ክስሕባ እታ መንነትካ ምክንያቱ መንነት ምስ ውልድ ስለዝተሓሰበዘይ ቆልዑ ሕስባ ብለ ዝብሎም ነቶም ኤርትራውያን ኮይኖም ከምኡ ዝብሉ ምክንያቱ ፅባሕ መንግስቲ ኤርትራውን እቲ ዜግነት ዝብልዎ ዘሎ ከሪቦም ይኽእል እዩ ስለዚ ተቐዳሚት መፅሓፍ ብቐንዱ ንዑታት ትምልከት እያ ነቲ ታሪኻ ዝነበረ ታሪክ ሕሶት ታሪክ ኣፍሪስካ ናይ ብሓቂ ታሪክ ምቕራብ እዩ እዛ ካልአይቲ መፅሓፍ ሕጂ ኣርእስታ ሕብረተሰብ ካበይ ናበይ ብኸመይ እዛ ካልአይቲ መፅሓፍ ነቲ ብኸመይ ትግርያ ትገልፅ ምክንያቱ ናበይ እቲ ናይ መጨረሻ ዕላማ ናይ ሰለስቲ መፅሓፍቲ ናበይ ክከይድ ኤርትራ እዚ ናበይና ንምርሓ ዘለና ንምባል እዩ ኣብ ጋላሲ ምስለኒ ሓደ መንእሰይ እንታይ ገፈና ኣለዉ ካበይ ገርመንታት ናበይ ከምኸይድ ንገርና ተዋሲ ብሓንተስ ኢልና ክንወፅእ ኢና ኤንወይ ሕጂ እዚ ብኸመይ ዝብል ኣዝዩ ኣገዳሲ ፖለቲካዊ ሕቶታት እያ ዝጠቅስ ርግፀኛ ቋም ዝበሃል ብዙሕ ዓይነት መልክዕ ዘረባ ሰሚዕኹም ኣለኹም ርግፀኛ ዴሞክራሲ ዝበሃል ሰሚዕኹም ኣለኹም ሰብኣዊ መሳላት ዝበሃል ማሕበራዊ ፍትሒ እዚ ኩሉ ነገራት ሰሚዕኹም ኣለኹም ግን እሱ እንታይ እዩ ብዙሓት ሰባት ኣብ ዩቱብ መፅኦም ኣይመስለንን ንጣብ መፅሓፍ ኣንቢቦም ትፈልጡ ይመስለኒ ግን ብዙሕ ነገር ክዛረቡ ካሰብ ስለዚ ኣቲ ዕላማ ኣብዚ እንታይ እዩ ቀዳማይ እቲ ሓሳባት መንቀቢ እንታይ እዩ ምንጭ እንታይ እዩ ንሕና ክንዓቢ ከለና ዓለም ኣብ ክልቲያ ነይራ ማሕበርነት ኮሙኒዝም ኣሎ ካብዚ ካልኣይታ ርእሰ ማልነት ማርኬት ኢኮኖሚ ገርመንታት ገለ ዝበሃል ንሱ ዝኸይድ ኣሎ ክልቲኡ ሓሳባት ኣብ ምዕራብ ዝማዕበለ እዩ እቲ ሓደ ናይ ምዕራብ እቲ ሓደ ናይ ምብራቅ ኢና ንብሎ እምበር ክልቲኡ ሓሳባት ኣብ ምዕራብ ዝማዕበለ እዩ ኣብ ምዕራብ እቲ ሓሳባት ክንብል ከሎ ኣብ ምዕራብ ብዛዕባ መንግስቲ ሓሳባት ክመፅእ ከሎ ብዛዕባ ሰብኣዊ መሰል እዚ ኩሉ ክመፅእ ከሎ
درجات نيرو هيجي نعمل حاجة حتى عالي أرسلي تلقى الجزء ناي من قصة ذكرتي هيجي من قصة بحال كله نايو بحال لومي زغول محبر أول قلت زغال من قصة لومي سألتها زغبر من قصة تحت أرصد سرح من قصة من قصة يربع من كلهم كومي يورا من قصة أبي فلا ما هو كله نايت واتشمان بك حروالي جيم زبوني حروالي كنت يسوحوا كل نقدر تزرد سلام سلطة ناي سواد نبرد محسن من قص بهم جميلو العلمي تعامل حتكم يغير بأوروب يوم محبر أول قلت خير جميلو أبتناني جمراني محبر أول قلت تبرتي حكمنا بتخرسان زوالنا بقولوا زانا يكون تاجي بتخرسان زنا كنيشها صاحب الدوان تمهار كتمهار تليخا أبناء بهم متخاطئين هذا هم بقلب الكحب خمطات ملك الجمر دياريو أب جزائري السلاسل مزاح حوايت ولكم دعيسو قلدر البروناي تبرتي هاي ما نوزعين بيت مرتاد ميري مبزاح يكون هيجي بهم يجمي كنتي محبر أول كله بوبو هيجي ምዕራባውያን እዚ ልዕሊ ትኽተም ዓመት ተወሰደ ኣውቃውማ መንግስቲ ረስያ ሎሚ እንታይ ንብልና መንግስቲ ሓደ ኩሉ ዓይነት ነገራት ከማል ኣለዎ ሕሉፍ ሓሊፎም ምርጫ ዘይገብር ኮይኑ መንግስቲ ከማል ኣይበሃል እዩ እዮም እንታይ ማለት እዮም ሕጂ ምርጫ ከሎ እዚ ናይ ራሽያ ምርጫ ኣይቕበልዎንን እዚ ናይ ቻይና ምርጫ ኣይቕበልዎንን ኣብ ቻይና መንግስቲ የለን ማለት እዩ ኣብ ራሽያ መንግስቲ የለን ማለት እዩ إذا بعد أمريكا زبدة مرجع كل فترة أو هم يستين مال إيش سكان أكتوبي خبر سوسيتي كله نقدر كله زقدامي عالم كله عالم سالسة عالم زبحة زرار واتفرز بيركابيتا أتوي زبحة زرار واتفرز ده ما له كيس أمريكا قدامي عالم إيرترا سالسة عالمنا ده ما له كيس ده يدوم حال أمريكاوي أب أمريكا نرقطوا أمريكا ريهم حالة خميتي أيكونيوم نتي سمانة من 24 ساعة 9 خميتي نا أمريكا هابتزون ألو هابتمات كتير 5 مليون 3 بليون دولار أتوزلهم كم يجريتي السوق تسبتن حالة تسلم أو عم 10,000 دولار لأتوزي كبير كابن تعمل كأخاك ما بحد على مالو التبن. سأستطيع نحسب له لما أجي سطع يكون ولا إيرتراخي نونكو كل سنة معرفة معرفة يكون بسدا ما ديك إيرتراخ خمسي بسنا يحبتي في الرياض تماتا ثاني كن كارن نارو دحين خون خباي تاتلو سدا خن خباي تاتلو هيجي محبراو فتح حزب الامر او اسم منجست ايرترا محرس بيكون هيجي زخوني تحت قرصي زخوني هنا قلقلت كابتو وسناسن جميعنا مش كده فاين عن احنا عندنا بالاسمرات زين هم بريين بالقوارن كده اللي نتلا هتاوتات فريدي بخميج يكا تماتا كانتو برو او راها نتتحت ويخفضنا حبرتسل بخمينا يكبا أقل كل كم درك تقولوا نبض كارل زي ليبرال بهالتحساسات تب نحن زبزحهم أبليكز نبرنا في ليبرال التحساسات سيدنا أجت ليبرال التحساسات دايو ما سرطو والكسبي أمريكا زخون يكون ملكي والكسبي تي محور السبع يكون في استراليا يكون ملكي وسنا كذا في سجمات اللو أمريكا صار أخذ الخوي أبدا يكون يكون نحن مس سترانا لا يكون قربا بتنام خلاي سترانا خلاي ناتنا هجي تي نحنا سبعونا نايول كتلاقي هنا محبراونا كلنا له بتقول أونا ثالو بس محبراونا ثالو إذا أصيب على التاسين هجي
እሱታት እንታይ ዘበለና ባህላይ ኣብዚ ናይ ሰብኣዊ መሰላት ዝብሎ ክወፅእ ከሎ ብ1949 ይወፅዩ እቲ ሰብኣዊ መሰላት ዝበሃል መፅሓፍ ዝወፅእ 30 ኣቢሉ ዞም ዓንቀፀ ሓደ ብሓደ መፅሓፍ ገልፀ ከውፅኦ ከለዉ ብቐንዱ ኣሜሪካ ነራ ኣዛዚ ምክንያቱ ድሕሪ ካልኣይ ውግእ ዓለም እዩ በዓል ጀርመን ዶ በዓል እንግሊዝ ዶ በዓል ፈረንሳ ዶ ደርቀ ኩላትን ተዳሕነን ነይሩ ስለዚ እቲ ዝደልይዎ ኣብቲ ሕጊ ከምዝኣትዎ ኣብቲ ሰብኣዊ መሰላት ከምዝኣትዉ ገይሮም 30 ዝኾኑ ኣትዩ ቀንዲ ዕላማ ናቱ ሽዑኡ ኣንፃር ራሽያ እዩ ነይሩ ራሽያ ትርከስ ኢላ ንኸይትኽእል ወይ ሶቪየት ዩኒየን ኣብቲ ግዜቲ ዝዓለመ እዩ ነይሩ ሕጂ ክሳብ 1990 እንዳተፋነጨ ሶቪየት ዩኒየን ማንም ሃገር ኣይትኽሰስን እያ ነይራ ብሰብኣዊ መሰለቶ እዞም ኩሎም ጨፍጨፍቲ ኣብ ኣፍሪቃ ዝነበሩ ኣብ ካልእ ሃገራት ዝነበሩ ኣይክሰስን እያ ነይራ እቶም ቀንዲ ዝኽሰሱ ዝነበሩ ሶቪየት ዩኒየን ቻይና ገለ ከዓ ሃገራት ናይ ምብራቅ ነይረ ሕጂ እቲ ዝቆምሉ እንታይ እዩ ንኣብነት ኣብቲ ሕጊ እንታይ ዝብል ኣለዎ ሃይማኖት ናይ ውልቀ ሰብ እዩ ሰብ ድላይ ሃይማኖት ክመርፅ መሰል ኣለዎ ገረብ ሃይማኖት ክቕይር መሰል ኣለዎ ገረብ ግን ኣብ ምዕራብ ከምኡ ክሰርሕ ክእል እዩ ኣብ ስድራ ቤትና ኣነ ንስድራ ቤተይ ድላይ መሰል ኣለኒ ሃይማኖት ክተይለ ናተይ ጉዳይ ጥራይ ይኮን ናይ ቤተሰብ እንኮላ እዩ ሕጂ ልክዕ ይኹን ጌጋ ይኹን ብዘይብድስ ነቲ ናይ ሕብረተሰብ ኣቃውማ ኣብ መሰረታ ኣብ ግምት ዘእትዎ ይኮነን ነይሩ 9 መፅኡ ራሻ ተበታቲና ብድሕሪኡ ናይ ሰብኣዊ መሰላት ዝበሃል ንኣፍሪቃ መፀሉ ተጀሚሮም ሓንቲ ካብቶም ናቶም ፌቨረት ንመጥቃዕትካ ኤርትራ ኤርትራ ኣብ 93 ናይ ረፈረንደም ዝነበረሉ ግዜ እዞም ናይ ጀሆባ ዊትነስ ዝበሃሉ ዓይነት ድምፅን ገለ ምስ በሉ ቅርቡ ሰሓባት ነይሩ ምስ መንግስቲ ኣብ ሽዑ ገለ ናይ ምዕራብ ፀሓፍቲ ንመንግስቲ ኤርትራ ከጥቅዑ ጀሚሮም ሓንቲ ሃገር ወላ ሓንቲ በለት ንሽዑ ብዛዕባ ኤርትራ ምክንያቱ ተስፋ ነይሮም ኤርትራ ሓንቲ ካብቲ ናቶም خدامي تفوني زبل ولا حاجة سويت زارنا تزعل يعني بس قبل يفرش دحري بدحريهم قال مسمعي مسلمنا قال حازم نقرات نيرون نعون بتنقع حزون يرو من تصير تراشعون ولا حاجة تزار بيننا 94 زي نعطنا هاجروا شاكروس هاجروا شاكر بخون نتايز قبل بزعبة متكلات ناي إيرترا ناي منجست إيرترا كالسانة مالكيداني زبلاتشوار حجي وصو مسرت قوام على إيرترا صحيحو مسرتو إتو هاجراو شاكريو هاجراو زمدناتات مسرتو أسيو كنتباو بوليسيتات أسيو زخول زنبر أسيو حجي حان خالقو انتاني راجو ناي كنتباوي زمدنا بفلكا نأهجراو متحيكا زميكت أبتاقراو شاكر يصبرلو السام سوسد حالي نعقو بس في حزب لز حالي صحف وسيم كس أنا باتي نستان همشان الكرامي شعوذا NGOات زنا أسمر عندي رشو زنا غير تقعيد البيني نال من قسم مسيحي حالفنا سكن بروجكت بعدنا ناخذ زبل تسابق صوبنا زبل غير تنقل واتشاش ثاني مسكنا سبع كلينتون ناي أفريقيا أبنتاوين مرحتيو نملس كيغامة نسافو كيتهم تسفر أفريقيا مدري هيلر كلينتون أسمرا مسيها بونسجا وعوانيرو تعال وبورت بوليسي نشعبيا تدوار منسيو تسلسل هونا بالجنيو واو نحن كمان ناس صاروا مسخون براونا نحن بقولنا سنتم نسواسنا هنا قل الصخون تبشر إيرترا مسخو حدث أما تايبيلو بخنا يتكبرالو إذا تصل بتوعنا الخطوة
ሽዑ እዚኦም ስጋበኛታት ይኮኑ ጀሚሮም ስጋበኛታት ይኮኑ ጀሚሮም ሓባ ጠሪቁ ቦስ ተባሂሉ በብሓደ ጠሪቆ መፅን ከይዶም ኣብዚ ሓለፈ ጊዜያት ትሰምዑ ነርኩም ብዛዕባ ናይ ኣሜሪካ ዩኤስኤድ ትራምፕ ዓፅቢዎ ጥሎ ኣቢሎ ገለገለ ሻዕብያ መንግስቲ ኤርትራ ቅድም ሰቢዎ ባዕሉ በቲ ናብና ዘይትኽልቶም ሕጂ እቲ ንዑ እንታይ ዘለኹ እሱ ምስ መፀ ብድሕሪኡ ብዛዕባ ሃይማኖት ክዛረቡ ጀሚሮም ኣብ ኤርትራ ብድሕሪኡ ብዛዕባ እንዳን ቀቢላን ክዛረቡ ጀሚሮም ብድሕሪኡ ኣሜሪካውያን ወሪሮም ዝሓዝዎ መሬት እዩ ኣብ ኤርትራ ግን ኩሉ ኣብ ኤርትራ ዘሎ ብሄራት ወድባት እዩ ኣብ ኤርትራ ደቅባት ኣለዉ ደይደቅባት ኣለዎ ክብሉ ጀሚሮም እዚ ብሄረ ትግርኛ ወድባት ኣይኮኑን ክብሉ ጀሚሮም ደቅባት ዝበሃሉ ኩነዋን ሳሆንዶ ገለመንታት ገለ ዝብል ጀሚሮም ምክንያቱ ንምንታይ ከምኡ ዝብሉ ንዕግርግር ንክጥዕሞም ንሰባት ንከቃጣወጡ እዩ ኣፍኮርስ ቀንዲ ጉድሆታት ተሓሪፉ ሎሚ ኣብዚ ዘለናዮ ኣለና ካልእ እቲ ብዛዕባ ዴሞክራሲ ንውሕ ዝፅሕፍ ሕጂ ኣነ ብዛዕባ ዴሞክራሲ ዝፅሕፍ ከለኹ እንታይ ዝብል ብመሰረቱ ዴሞክራሲ ህዝባዊ ምምሕዳር ማለት እዩ ካልእ ትርጉም የብሉ ሕጂ ኣብ በዓል ኤሮፓ ኮልዕ ስዊስ እቲ ህዝባዊ ምምሕዳር ዝበሃል ክጅምር ከሎ ብኸመይ ጀሚሩ ክገልፆ ዝጅምር ሕጂ ኣብ ኣሜሪካ 1770ታት ይቆዋሞም ምስ ዝፀለቑ ህዝቢ ዝብልዎ ዝነበሩ መላእ ህዝቢ ይኮነን ነይሩ ኣብ ዝኾነ ይኹን ሃገር ደቂ ኣንስትዮ ፍርቂ ናይ ሕብረተሰብ የለን ኣብቲ ግዜ እቲ ኣብ ኣሜሪካ ደቂ ኣንስትዮ ከም ሰብኣይ ይቁፀራን ነይረን ሓደ ፍርቂ ክባል ሕብረተሰብ ካልእ እቶም ደቀባት ኣሜሪካውያን ከም ሰብኣይ ይቁፀሩን እዮም ነይሮም ፀለምቲ ከም ሰብኣይ ይቁፀሩን እዮም ነይሮም ከም ሰብ ዝቁፀሩ ዝነበሩ መሬት ዘለዎ ጥራይ ነይሩ መሬት ዘለዎ ከመይ ጌራታት ዝብሉ ባዳ ዝብሉ እዮም ነይሮም እሳቶም ዝቆምዎ እዋን ኣብ ኣሜሪካ ክሳብ ሕጂ ዝገበርሉ ኣብ መንመንትስ ዝብልወሉ ተዘይሉ ኣብቲ ቆዋምናቶም ኣብቲ መጀመርያ ቆዋሞም መሰል ዝበሃል ኣይነበረ ዳሕሪ ማቴፎቲ መሰላት ዝበሃል ሕጂ ኣብ ኤሮፓ መፂናው ኣብ በዓል ሸወለና በዓል ኖርዌይ ሰብ ዝበሃል ዝነበረ ደቂ ኣንስትዮ ኣብ ግምት ኣየትዩ ነይሩ ምክንያቱ ናይ ምድማፅ መሰል ኣይነበረን ኣብ ስዊዘርላንድ ኣብ ዘለና ሃገር ክሳብ 1974 ኣብቲ ናይ ፌደራላዊ መንግስቲ ደቂ ኣንስትዮ ናይ ምድማፅ መሰል ኣይነበረን ቸክም ክገብሮ ትኽእሉ ሕጂ ንምንታይ እስታት ገልፆ ከምዚ ዓይነት እንዳገበርኩም ዝሃነፅኩሞ መንግስታት እንታይ ገበርኩም ትብልና ዘለኹም ንዓና በቲ ዝመስልና በቲ ዓቕምና በቲ ኩነታትና በቲ ታሪክና መንግስቲ ኮነኦም ዘይትገድፉና ንምባል እዩ ሕጂ ኣብዚ ዘለናይ እዋናት ብዛዕባ ዴሞክራሲ ትጣርቕቲ ብፍላይ ኣብዚ ኣነ ዘለኹ ከባቢ ኖርዌይ ሸወደን ሓያላት ትካላት ኣለዋ ሓንቲ ትካል ኣላ ዲሞክራሲ ትበሃል ዳርጋ ኩሎም ዝውቀሱ ኢኮኖሚክ ኢንቴሊጀንሲ ዝበሃል ኣብ ኣሜሪካ ኣለዎ እንታይ ይስርሖም ንሃገራት እዚኣ ዴሞክራሲያዊት እዚኣ ዴሞክራሲያዊት ኣይኮነት ኢሎም ዝፈርዱ እዮም እሱ ጥራይ ዘይኮነ እዚኣ 95 ካብ ሚእቲ ዴሞክራሲያዊት እቲ ሓንቲ ሓደ ካብ ሚእቲ ዴሞክራሲያዊት እንዳብለን ይገልፆ ሕጂ ብዛዕባ ኤርትራ ካብ 1890 ናይ ዴሞክራሲያዊነት ኣብ ኤርትራ ፀብፀብ ኣለና እዮም 1890 ኤርትራ ንመጀመርያ ግዜ ከም ሃገር ዝቐመጡሉ ክሳብ 1891 ኣብ ምግዛእቲ ዝነበረትሉ ናይዚ ኩሉ ዓመታት ብፍላይ ኣነቲ መስሓቅ ዝብሎ እንታይ እዩ ካብ 1962 ክሳብ 1991 ኤርትራ ኣብ ትሕቲ መግዛእቲ ኢትዮጵያ ነይራ ኣብ ትሕቲ መግዛእቲ ኢትዮጵያ ንሃድሎ ኤርትራ ዴሞክራሲያዊት ኣይኮነትን ካብቲ ናይ ኢትዮጵያ ክትፈለውላን ምክንያቱ እሳቶም ዘመሓደሩና ነይሮም ኣብቲ ግዜ እቲ ኸማ
ኣብ ኤርትራ ዴሞክራሲ የለን ኣብ ኢትዮጵያ ዝሓሸ ዴሞክራሲ ኣለዎ ነይሮም ሕጂ እዚ ንምንታይ ዘምፅኡ ሰባት ተናገሩ እዮም ሓደ ሓደ ግዜ ዝኾነ ይኹን ፈረንጂ ዝፅሓፎ ሓቂ ክንወስዶ ብልና ኣብ ውሽጢ ኣቲና ክንሪኦ ክንበል ኣለና ካልእ ከም ኣብነት ዘምፅኡ ኣብ ዝመፅሓ እንታይ ኣብ ግዜ ኮሮና ወርልድ ሄልዝ ኦርጋናይዜሽን ሓደ ሪፖርት ውፅኡ ነይሩ ሪፖርት ውፅኡ እንታይ ዝብል በዚ ኮሮና ዝቕዘፋ ሃገራት ክህልዋ እየን